السلام عليڪم دوستو مان توهان جو لئنچر خان اڄ بيٺا آهيون ٺل شهر ۾ اڄ هتون جي عوام کان پڇا ڪنداسين عوام سنڌ جو عوام ڪيترو سنڌ پوليس کان مطمئن آهي ۽ دوستن کان پڇا ڪنداسين ته سنڌ پوليس جو ڇا حال آهي ڇا احوال آهي ڪنهن دوست سان انشاء الله تعالي ملنداسين پڇا ڪنداسين دوست هڪڙو ملي ويو سائين سلام عليڪم وعليڪم سلام سائين. سائين توهان سنڌ پوليس مون ڪتنو ڪيترو مطمئن آهيو سر؟ پوليس مون؟ ها سنڌ پوليس مان. پوليس ته سائين هٿ سان ڏوهه ڪرائي ٿي. پوليس وارا نه ڇڏن ٿا ڪنهن ريڙهي واري کي نه ڪنهن رڪشي واري کي نه ڪنهن جيڪو آهي سو ڪاروباري ماڻهو کي ڪاتون سبزي کڻن ٿا ڪنهن هوٽل واري کان مفت ۾ چانهه پيئن ٿا جيڪڏهن ڪو اهو ريڙهي وارو سبزي نٿو ڏين ته ان جي ريڙهي اتان ڪڍي ٿا ڇڏن. اڇا سائين. ها سائين پوليس معنيٰ اسان جي ٺل ۾ پوليس آهي ئي ڪونه سائين. مان سنڌ پوليس جو سڄي جو به ڳالهه ڪيان پر توهان ٺل تي آيو سائين اسان ٺل ۾ آهيون ته اسان ٺل جي ڳالهه ڪنداسين نه. صحيح آهي توهان جو سائين ٺل ۾ ائين سمجهو پوليس آهي ئي نه نه. اڇا سائين ها نه. پوء ٺل ۾ پوليس نه آهي ته سنڌ ۾ ڪهڙو حال هوندو هي ساڳو حشر هوندو. ها بلڪل صحيح ٿا چئو سائين بلڪل ها. صحيح آهي. سائين سنڌ پوليس تمام بهترين آ سنڌ پوليس کي منهنجو سلام آ سائين هي سنڌ پوليس جو نوجوان آ ڏينهن رات ڊوٽي ڪري ٿو سر تري تي رکي ڪري اسان عوام جي حفاظت ڪري ٿو ڏينهن رات اسان جي لاء هي بيٺا آهن منهنجو سنڌ پوليس کي سلام آ سائين يقين ڪيو جيڪڏهن پوليس نه هجي ها ته اسان جي شهر جي عوام محفوظ نه هجي ها. سائين توهان کي به توهان کي به سلام آ توهان منٽ ۾ چينل ڇو تبديل ڪيو. سائين پوليس پوليس جي اڳيون چڱا ڀلا تبديل ٿي ويندا آهن سلام آ سائين توهان کي هي ماڻهو آهن سائين اسان آرام سان گهرن ۾ ستا پيا آهيون هي رات جو ائين سمجهه اسان جا چوڪيدار آهن اسان جا محافظ آهن. سائين توهان ڇا ٻڌائيندو سنڌ پوليس وارا توهان ڇا ٻڌايو عوام کي ڇا سهولت ڏئي سگهو ٿا سر توهان ٿورو ٻڌائيندو عوام جي باري ۾. سائين مون کي تمام ڏاڍي خوشي ٿي آ تمام گهڻي خوشي ٿي آ مان بيهوش ٿيو ڪرڻ وارو هيم پر مان بچي ويم جو هن نوجوان پهريون چڪر سنڌ پوليس جي ايڏي تعريف ڪئي آ جو مان ايڏو خوش ٿيم ايڏو خوش ٿيم هڙ هي سلام آ پوء جهڙا نوجوان هجن اسان جي تعريف ڪرڻ وارا به ملڪ ڏاڍو سون ٿي وڃي سائين توهان جا ڪم اهڙا آهن جو هر ماڻهو توهان کي سلام ڪري ٿو ڇا سلام ڪندو نه اسان کي ڇو نه سلام ڪندو سنڌ پوليس زنده باد سنڌ پوليس زنده باد وڏي مهرباني سائين وڏي مهرباني. سائين مان شڪي ٿيو. هي واه ڪور کو بس اوچتي اچي ويو واه پوليس وارو مان به چڱو جو چينل مٽايو نه ته واه جا موچڙا لڳن ها سائين هي ڇا ڪيون يقين ڪيو دوستو سنڌ پوليس جيڪڏهن سچائي سان هلي نه جيڪڏهن پوليس هتون جي ضلعن جا S S P, D S P, S H O ايمانداري سان هلن ته خدا جو قسم آ ڪاٿي ڏوهه به نه ٿيندو. باقي ڪجهه پوليس وارا اهڙا آهن جنهن جي لاء مان نه چوندم تمام معتبر ماڻهو آهن ڪجهه پوليس وارا جيڪي اهڙن ماڻهن جي ڪري وري ايماندار پوليس وارا به بدنام آهن. هاڻي ڪجهه ايس ايس پي اهڙا آهن اسان جي ضلعن ۾ يا ڪجهه ڊي ايس پي ڪجهه ايس ايڇ او يا خود پوليس وارا به اهڙا ماڻهو آهن تمام بهترين ماڻهو آهن جيڪي باقاعدي سان اسان جي حفاظت ڪندا آهن پر ڪجهه وري اهڙا ماڻهو به آهن سمجهي ته ويا هوندؤ اهڙن ماڻهن جي ڪري وري پوليس بدنام آهي باقي جيڪڏهن جيڪو سچو ۽ ايماندار پوليس وارو هوندو هي منهنجو ويڊيو ڏسي خوش ٿيو هوندو باقي جيڪي پوليس وارا ٻيا هوندا سمجهي ته ويا هوندا انهن جي دل ڏکي هوندي پر وري به مان انهن کان معذرت وٺان ٿو ڇو جو فنڪار ماڻهو آهيان ڪڏهن نه ڪڏهن مان کي به ائين روڊ تي ملي وڃو معاف ڪجو. السلام عليڪم ماسات مان توهان جو ماسات کيرو ٻرڙو معشوق شر جيڪو ڪلام ڳايو آ توکان ڀلو آ نلڪو ان جو جواب جيڪو ٺاهيو آ مسٽر لانچر خان اهو ضرور ٻڌجو توهان کي مزو اچي ويندو جي. توکان ڀلو آهي ڪتو. ڪنهن سان ڳالهايو. هي مان ڪلام جو اڃا اڳتي ٻڌ نه. الائي چئي ٿو ڪتو. توکان ڀلو آهي ڪتو. او ڪتو جيڪو پڇ لوڏائي ٿو. وري هيڏي ڪاڏي آتو. گانو پڇ آ. لوڏائي ٿو او سهڻا رات جو چور ڀڄائي ٿو. واه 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 توکان واه. ڀلو آهي ڪتو. مان. نه. ڪتو. توکان ڀلو آهي ڪتو. او سهڻا. رات جو. رات جو چور ڀڄائي ٿو. واه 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 سائين هي لانچر جو ڪلام هيو معشوق شر کي جواب ڏنائين هاڻي ڏسون ته معشوق شر وري ڪهڙو جواب ڏي ٿو. ان کي ايندو به نه. ماڻهن وانگي ته کل ڇا جي. هي بخي ڪير آ. السلام عليڪم ماسات مون سان گڏ آهي هي ادو فنڪار آ انيس الرحمان هي ان جو شاعر آ مشتاق احمد هي منهنجي اسٽوڊيو تي آيا آهن ماسات اسٽوڊيو تي سائين تان معنيٰ ڪڏهن کان وٺي ڳائڻ شروع ڪيو آ؟ سرڪار اسان کي ٽي چار سال تقريبن ٿي ويا. بس هڪڙو ڪو ڪلامڙو ٻڌائي سنڌي بلوچي جهڙو ٻڌائين ڀا. بسم الله بسم الله ها. اٿئي مئي مرشي دلبر ويرا ميلو نصيبان آها. او جهٽ ترس ڪچهري جاني کا غريبان گون واهه او واهه. جهٽ ترس ڪچهري جاني کا غريبان گون واهه. تئي مئي مرشي دلبر ويرا ميلو نصيبان گون واهه واهه او جهٽ ترس ڪچهري ماسات کان غريبان گون واهه واهه معنيٰ اهو ترس اڃا هلي ٿو ها ڪچهري ماسات کان غريبان گون معنيٰ سنڌي ۾ ڇا چئي اهو؟ اهو معنيٰ جهٽ ترس جاني توسان ڪچهري ڪيون ميلو معنيٰ قسمت سان ٿيو. اڇا قسمت سان جي ٿيو جي جي. ٺيڪ آ ٺيڪ آ سو اٿي چانهه پيندين؟ شڪي گهڻو اٿئي. ڇا ٿو کائين؟ ها دوستو هي ويفر کائڻ جو نئون طريقو آ ڄڻ مشن ٿي هلي ڏيڍ سو جا کائي ويو آ صبح کان وٺي ٻيو ڇا کاڌو ٿي ها بادرنگ ويفر ڏهي به پيتي ٿي ٻيو ڇا انبڙيون به ٻڪري وانگي کائي ٿو دوستو ٻڪري وانگي ائين نه ٻڪري. السلام عليڪم دوستو اڄ موجود آهيون اسان پنهنجي ٺلهه ۾ اسان سان گڏ آهي لانچر خان لانچر خان ابا هي ڀوتار جيڪو ويٺو ٿي نه گڏ جي جي سائين وڏو ٺيڪيدار ٿي ٺلهه جو تمام مان کي بهترين قرآن کڻا مان پاڻ هن جي ڳولا ۾ هيم ۽ ڇو سائين هني جيڪو ترقياتي ڪم ڪرايو ٺيڪ آ کڻي ها جيڪو سنڌ ۾ روڊ رستا سلايائين منهنجو سلام تس ها ها مان کي مان آيو آهيان منجهند جو اڄ ها چار ڪلاڪ ڇڙو هتي ٻاهر گهميا ناسان بند ٿي ويا ٿي ڇو ڇو ڇڙو مٽي آ هاڻي ٻه سال ٻيو اهو ٺيڪيدار رهيو نه ها هتي مان جو سڄن کي رڪي ٿا ٽي بي وارو اسپتال به کوليو الله جي مهرباني ابا مهرباني ادا اهو ڇا ٿي صابن تي ٽوپي ٿي چڙو مٽي وا. السلام عليڪم ماسا ته هي نرڙو صبح صبح کان آفيس تي چڙهي آيو آ مون کي چئين تنهنجا ويڊيا ڏسندو آهيان تنهنجو پرستار آهيان ڇا نالو ٿي؟ حبيب الله. حبيب الله ها. حبيب الله تون اسان کي يا هن ڏسڻ وارن کي ڪا نعت ڪو مولود يا قرآن پاڪ جي ڪا تلاوت ايندي ٿي؟ ها. پڙهي ٻڌاء. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ابو بڪر سان وفا ڪندڙ سان لپي پيرا خدا به راضي ابو بڪر سان وفا ڪندڙ لپي پيرا خدا به راضي. واه واه ها ماشاء الله سائين هي ننڍڙي ۾ ٽيلنٽ هيو بنا شڪ جي هڪڙا ننڍڙا مايوس ٿي ويندا آهن شڪ ڪندا آهن بنا شڪ جي هن ماشاء الله خوبصورت لفظ ٻڌايا ته ابو بڪر سان ڪر وفا خدا به راضي ته نبي به راضي سبحان الله وڏي مهرباني وڏي مهرباني.